حز تشكيرني خيدا كم زاد يوم نجيرمني أفتح أكاونتي. سلام ورات تتسلتي من أخوم أنا دحنايك زاور مسكين بدنا أخمو سلامكم بزح ترفي وللي همين نصر حيوت كل سلام دو همين أخم حاتي معايا وسدت جن أخوم مالتي إن لما عنتسي تهدأ كل متى سلا نا سامي تقرأي مالتيو نا بزح كومينت بزح نجار بزح صرفي بزح نجار ينورهم مالتيو الناس بتعمي لقرم لمتينا سواتن بهارسي لمتينا تشكل لنا لمتينا نتشكل ياو فرجي كاب زاويري مالتيو كواحنا يخوني الناس تشكل ناسي لسامي بزح نجار تتعرفنا مالتيو أو كومينت كا عندي يعني أنت أكل فرقان للمدئي ولا فرقهم للمدئي ولو الأخللا جورو وأيولو الأخللا همز قبر جنزو وسرو وأي بلا الناس بزح نقرينا لا سمعنا مالتي بزح نقر لا أنا مالتي يا بسامي تقرأي بيدو لسار حسابي اللي سجمع بزح سبيو بيدو صرح لنا مالتي الناس اللي منتهينا قدمنا نفرد اللي منتهينا قدمنا بزح ما يطبقي نزارو بتعمي تقيمو مالتي سامي بتعمي أنسي هندزي حما دي من يقول سامي ومالتي الناس اللي منتهيو همز بالناس لسامي زخلاي نجار تعرفي زخلاي نجار لمنتهي بمرر رأي فتحي لمنتهي همز قبل خطأ العيا وناخذ لنا حواتيا حدي ناخذ لنا مالتيو جن خولا تخون له تتكلني نجار كأولى كأوعلى كخل سمع خيدامي أنا حزس بقى لحدا همز قورن ندحرلس بقى كتصرف إنه هو مالتيو مش تجن الفلت سبي اللي أنا يسوي حين نفلت أنا لمنتهي زكوني واللي لمنتهي نعطوك على خليني سمع نعطي طرح دخم تسمعوا نعطي رخم نعطي طرح سمعكم تتعرف إن حوالكم زتك كلا يخوني مالتيو زتك كلا يخوني نعطي طرح رخم تفردي تتعرفين حوالكم إذا نجرزي تك كلا يخوني مالتيو أحواتي أتتككلنيا كافتله كاتبدل ولا كابدل سمع خيدان طرح بقى أنا بدلننا ورننا سلولخو وسدننا سلولخو كتصرف يولي مالتي الناس لمتينا لقاقي لنا لنا قروي لنتصرفوي لمتينا لينا مستوعل سياد لينا مستوعل لخلنا يتقمنا مالتي الودسة مستوعل يتقمويو مالت حاسكو بزح حساب واي أنس حز درات جمرنهم مالتي واي قدمنا فردنا نورنا قدمنا تناقرنا نورنا منام بزح حساب حاسكو عنس كومينت مسحف تجمرنهم مالتي إننا لمتاي قسم سو تسبروا لمتايو إذا نقرزسي مجمرها مستوعل كادليو مالتي استوعل خفردته توانا فرد وهابك زابيريو تحتقول له سبات نبهال فرد لنا مالتيو استوعلنا ولا سي بقى البران كلهم دخل نقول لهم تمصوا لي اي سي تي ولاس ساتم يملك اروس اي سي تي جنا حنا ستط نو الجراش مالتي الناس زكون سي يولي مالتي حواتي معري الناس لمن تاينا لتشكل لنا حواتي هاي نتشكل متشكل لما انه ما يتقمي تشكل خات زارو نجر لبشبي سبر تشكل خات ناقرو نجر السوي نكي تشكل خات ناقرو نجر لبسوي الجود مالتي نا حواتي ماري تشكلنا للي مفرد وقال لدك سواتينا حناس لمتينا نفر فرد الهب تتكلين فردو هاوي اكزابير يدامي حنا يخوناي مالتي نا كوني ولي إذا نجرزي تاول على جنزبيت مولس اللي إنه جنزي مولس اللي إنه لانها مالتي يا همتي الرقمون وما أنتي أفتي مدار لنا يوم اللي كرد قال لهم اسكي اللي كرد سمعنا نملس مجمرة. راني خيدا كم زاد يوم نجيرمني أفتح أكاونتي ونكتحف كم زاد لو تحفوا ويلا مخنياتو سيستم سلا زي وداعي سجى كايونا صحاف الليلة أفتح أكاونتي تصحيف إيو بازيحن إيو أزيز أشزي ناتي طرح لي كنا نايح يا ولي كردو هم تلسمعنا مالتيو جنزبي ملسوا لي نهتي بلا إنها تغلعان كأولا لا بهمز عينة حواتي معري كسدتاتنا همز عينة نقر تود لنا متنقعد لنا مالتي سجنبر إنباسي لي ولا نقر من ما جاولي مالتي بدلالاس شنا بدقن ودس يبلنا قديتا إنباسي نخدنا إنباسنا ندحزننا مالتنا إنباسي سوم ندحزننا دا
ايش خب دق بدلالي مودا اذا تككل يكون يوم مالتي قديت حزي كلنا لتصلم مصنينا مجمرا مالتي صلوت مصلنا جن يا كل ነገር ግዴታ ኤምባሲ ልወዶ ማለት حز ግን حد አሕዋትና ታይገብር ለያ አዲስ አበባ ይኸዳ በስልክ ይነጋገራ በስልክ ተነጋግረን ንወደል خنينا ገንዘብ አሕልፋ ይውልውን ገንዘብ ያሕልፋ ነጋ ድሕር ነጋ ይባሃላ ወርሒ ሶሙን ይባሃላ ማዕልቲ ዋጠጥ እቲ ገንዘብ ነጋ ድሕር ነጋ ይባሃል እዚ አውዲ ኾን ነገር ኢላ ወድቕ ማለት እዩ እና አስተውዕልና ትክክለኛ ሕጋዊ ዋላ ጸለብ ተኾነለ ላው ዱባይ ይኹን ላው ስዑድ ላው ለኾነ ይኹን ተኸድለና ትክክለኛ ፓስፖርትና ትክክለኛ ኤምባሲና ንጨርሰሉ ንፈልጥነና ሽና ዓድ ክፍልና አነ ኩድ ልኺ አነ ትኬት ቆርጸ ልኺ ሰለለና ቆርጸልና ማለት ይኹን ለምታይ ሰብናምን እና ትክክለኛ ሕጋዊ እንደኾይኑ ኤምባሲ ኻትኸድ ማለት ይሕና ኻሜና ልገራን ለዓል ሕስ መጽሉ ኻሜ ልገርኹም መጀመሪያ መቀለ ፓስፖርት አውጣ ፓስፖርት ምሳውጻኹ መቀለ ኸይደ አዲስ አበባ ኸይደ ኤምባሲ ኸይደ ከኤምባሲ መጨረሻ ላይ ሁሉ ነገር መስወዳዳኹ ቲኬት አሽጉም ቲኬት ቆርጾም ይምልኻ ማለት እዩ እሺ ከማንኛውም ወረቀት አይኾን ይልውሃ አፍቲ ቲኬት ለቆረጸሉ ግዴታ ትደላላ ሕዙ ካይል ኸድ ባዕሉ ማለት እዩ ሕዙ ኸይዱ ቲኬት ቆርጾም مشت خونه برراله لو مشت يولخا نقوت خلنا نقول يولخا قطر تخونت له بتاعت برراله دلالو مسوعلو وسدو تيكيت اير له بحدو خن خاخت قرط مالتي ياو مسقرصخا بتا بررخ ساعات نوع الخسو ويلله تدلالا طعند خوينو تل الودلنا مالتي طعند خوينو بعل كفانينا خليو نحل يخون لنا على نسا ايبورت حزنا خويدو يفانينا مالتي ስለዚህ ሽና አምና ማንኛውም ደላላ አምና አቀድምና ገንዘብና መሃብ ይብልና ማለት ያህዋት የማረ ከወለ በቃ ለምታይና ትምርት ላይ ወሰድ አውዝ ሚዲያ እኮ ብዙሕ ነገር ብዙሕ ትምርት አምርና ነው ብዙሕ ሕማቅ ለጽቡቅ ለሰው አፋልጥና ነው እና ለምታይና ከሚዲያስ ብዙሕ ነገር ላይ ለማርታ ኮይና በቃ ከሚዲያስ ብዙሕ ነገር ሳይማር ለና ማለት ኮይ ሽናና ሚዲያ ለውልና ዳሚ ምንም አይነት ትምርቲ አይወስድልናል ማለት ነው እና ለምታይ ሚዲያሲ ብዙሓት አሕዋትና ትጎድአን ወጽለያ ብዙሓት በደልና ወግዕለዋ ብዙሓት በቃ ብዙሕ ነገር ይደረይለቲ ግን احنا ግን በቃ ብዙ ሰማናስ በዜና ነው ጾ ማለት ምንም አይን ሰማይ እና ሚዲያ ለ ብዙሕ ነገር አምሮና ለዩ احنا ግን ጭራሽ እንደይ ማዛም ለረዳና ሲ በቃ ኡኖርና ወይና ልኾን ለና ማለት እዩ لا فلتنا سيناتي بقى لا فلتنا اتناسي دحري الناس حناما دحر لله خمس خونكو لا خالي متعاسي لا خالي بخياتي اتي لنا مالتي مجمره جن لا رانا لا سمعنا اتي لنا يفوتنا مالتي نحواتي معري لكل ነገር بتنقع يدليو مالتي ጥንቃቄ ነገር ከወለ ታደክል ደሌ አሕዋት ያብስደትና አኸን በተለይና ለምቀን ሐመድ ነው አወራኖቲ ጥንቅ ወላ ማለትዩ ከወለ መኪና ገለ ምስ መዳም خن حد ነገር አይትውጻ በቃ ዓዲና ንጸነህ አይንውጽ ማለት ነክን ማለት ያው በመኪና ሐምዚ አጋጣሚ ሐመድ መጽወም ሰ ለማነ የሞቱ ሰባት ነው ማለት እዩ بزي حمد كولا قارص زحيل حمد كولا قارص او عد خنكف مالت حشلو مالت يو حنا او عدنا يو عد عرب انا لو علي حزي كاول قمساتن كخل عد يصددي عدي كصنحي لمرصو مالت يو مساتن نزيد دحرن مزارقلا فتي ግን ግዴታ እንደሆነ ምንም ንገብራይ ንخليو እንደخلنا ግን عدنا ጸዳድና عدينا نصنح ማለት ይحشና ማለት እዩ እዚ كل ነገር ካብል حلف ድረስ እንደحلي ኾነ ግን ዝሐያል ሐመድ በተለይ ብዙሕ አደጋ አጋጥሙሎ ብዙሕ መኪና ምግጫይ ብዙሕ ነገር ድንገተኛ ነገር ሳጋጥሙሎ ስለሆነ ያው كل ነገር ጥንቃቄ ያድልልና ማለት እዩ አሕዋቴ ማረም ተኸልና በተለይ ዓረበን ጥያት እንደሆነ ስርሐይ ስርሐ ዓደይ የልጸንሕ ማለት ሲሐሽና ማለት እዩ እና አይዘነስኪ ካውለ ያው hamትልረናዩ አብየመን በትልዓለ ነገር ብዙሓት አሕዋትና በቃ እንደይ ታይብላበየም ኮድ ሕዚ አብየመን ልኖሲ ላብዝኪ حلፉ ደንበር محلف የለ ላብኪየ ከይምለሱ ባሕሩ እምነት ይውሊ ሕዚ የመን ሳንዓ أقول لك أقول إنه يقاوسي هم يمكلون ندعي زابير منك بعلي حل يوم تايك جبر قدم زي أمريكا يا أفتي نعتنا إثيوبيا اللي تأكوا التكوستو يا بزحتي مويتهم مالتي حزلة بقى تخصي على العلوم سللن هيو بزح عديقة قطم له مالتيو
እግዚአብሔር አምላክ ምሳታቶም ይኹን ስደት በቃ ይበልና ሓዚሲ እሳቶም ላውል ኸዱ ወስኖም እቲ ድሕሪት ልመፁ ለሰብ ከላበይ እዩ ኣውልና ይመፁ ስኖም ብክልተ ገፅ ተዓፅዮም ላብዚ ከይመፁ ሃመይ ገሮም ላፍቲ ከይምለሱ ሃመይ ገሮም ተዓፅዮም ሲ እቲ ላብዚ ልመፁ ለሰብ ስታይ ኮይኑ ህዝብና ስታይ ላበይ ኢሉ ኸድሎ ብምንታይ ነገር እዩ ክፅወይት ህዝብና ማለት ሃመይ ኣብልና ኢና ንፀውየት ህዝብና ሃመይ ኣብልና ኢና ነረድኦም ሕዚ ላበይ እዩ ልመፁ ኣሎ ኣውልና እኮ መኸዲ ስኖም እዮም ኣውልና እኮ ፀግቦም ሓድሮም በልዖም ሓድሮም ሰትዮም ፀግቦም ካይኾነ ኣብ ፀገም እዮም ከድነዩ የመን ድነዩ ብሕሰዓት ኣብ ፀገም ኣብ ችግር እዮም ድነዩ ማለት እዩ ግን እዚ መን ኢሉ ረድኦ ማንም ልረድኦ የለ በቃ እንደገና ሰው ላብዚ ኢሉ ስዕውለት ማለት እዩ እናት ህዝብና ሲ ሃመይ ገርና ኢና ነረድኦ ሃመይ ገርና ኢና ንነግሮ እንድዒ ኣነ ብባዕለይ ብጣዕሚ ግርኣት ይንኖ ማለት እዩ በቃ ኣጅብ ለባልና ሲ በቃ ሓልፍለና እዮም ሓደ ነገር ይመፅእ በቃ ድክልተ መዓልቲ ፖስት ይግበር ሸር ይግበር ይረሳዕ ለለ ሓደ ይሞት ድክልተ መዓልቲ ሰለስተ መዓልቲ ለለ ሸር ይግበር ለለ በቃ እዚ እዩ الناس اللي منتاي حدا بقى حدا خلخ حدا عيني تخين خس حدا مفتح لي يقبروا له زباح رزسي حدا مفتح لي يقبروا له جنا حزل هزمنا لا مزك ودا هزمنا لا مزك هاللي قدامي منم لا قارص نجر ايخوني همتر لنا يندح خوينو مالتي سلازي لمنتاي حدا عيني تخيننا اتبحري لخونه نجر حمد عصي دمص لي نخون مالتي احواتي سلازي حزله سمنا لا حوي لا موت لا بسقات يلمصلو عدنا سمنا مكرد ايوا يكسمع يخلي مالتي ግን ታይ ማ ንገብር ምንም ንገብር አይንኸሊ ኣብዝለ ያው ኩሉ ነገር ስራሕ የለ ብሕስ ሰዓት ባላሽ ኩሉ ነገር ተዋላሽ ነው ግን ማንም ልርዳ የለ እግዚአብሔር አምላክ ባዕሉ በቃ ይበለና ምሕረት ይላኸልና ካብ ሰማዩ ሹ ባዕልሲ እግዚአብሔር አምላክ ሲ በቃኹም ይበለና ስደት በቃውሉ እትልመፁ ለሰብለ ባዓዱ ሶርሓም ይበለ እግዚአብሔር አምላክ እግሩ ይዲ ይሓዝዳሚ ምንም ልባሃል ነገር የለ ኣብዝልና ሰብለ ተናግሩ ጾውይል ሰማዕ ሰብ ስለሌለ ምንም ንገብር አይንኸሊ በቃ ሃምዚ ተወኻት አማል በዓል ኸንታማ በቃ ኣብዚ ና ፊልተር ፎቶላት ርእሲ ሰብት ሙችውል ነብሩ ለል መስለሉ ዓድልነ ሰብ ማለት እዩ እና ምንም ንገብር አይንኸሊ ባዕሉ እግዚአብሔር ምሕረት ያወርደልና ካፈጣሩ ማለት እዩ እና ቪዲዮ ሼር ላይክ ኮሜንት ናገርኩም አበራቱዕኔ ቤተሰብ ላይ ሆነ ሰብስክራይብ ብምጋር ቤተሰብ ሆነ ያቀኒልኝ ሓቲ ማዕረ